هغه مقدس مکان چې هر کال سلګونه زره لیدونکي او زیارت کوونکي لري. د روضې شریف ځینې کارونه د بیا رغولو په حال کې دي. رادی مزیری که واقعا در شهر مزیر بود دیگه برای مردم، باعث یک مریضی و چیز میشد، اموار از شهر گم کردن. ما روضه مبارک یک مکان آثار باستانی است و همچنان یک از اقدامات بسیار بزرگ ارزنده دین مبین اسلام می باشد، به خاطر خلیفه چهارم اسلام می باشد. بسیار یک جای خوب است، به خاطر تفریح مفریح گپا می مردم از راههای دور برای زیارت می. سلامونه او نیکې هیلې درنښت درنو قدرمنو لیدونکو، ستړي مه شئ، خدای دې وکړي چې جوړ روغ به وي او د صحت او عافیت په جامو باندې تنغښتي اوسیږئ. د حضرت علي کرم الله وجهه روضه شریف د مزار شریف د ښار په منځ کې هغه مقدس مکان چې هر کال سلګونه زره لیدونکي او زیارت کوونکي لري. د روضې شریف ځینې کارونه د بیا رغولو په حال کې دي. زموږ نننۍ خپرونه د روضې شریف د بیا رغونې پر کار باندې ده. زموږ سره اوسیږئ تر څو تاسو ته له نږدې وښیو چې د روضې شریف کومه کارونه ترسره کیږي. درنو لیدونکو، راغلی یو د کار ساحې ته، کوم ځای کې چې د روضې شریف بیا رغونه کیږي. دغه کار چې دلته ترسره کیږي د دې استاد را سره په څنګ کې ولاړ دی. له ده به وپوښتو چې کومه کارونه د روضې شریف دپاره فی الحال مخ ته وړي او څومره کارونه د ده مخ ته لاړ دي. السلام علیکم استاد، جور په خیر. سلام علیکم بیادر، خوب هستین؟ صحت شما خوب است؟ ډیره مننه، تشکر. یکمی روی تداور بتین که بیننده ما ببینه. نام مبارکتان و از کجا هستین؟ نام ما سردار قنبری است، از شهر مزار شریف ولایت بلخ. قنبری صاحب گرامی، ما دیدم اینجا کار میکنین. در رابطه با کارتان اگر به بیننده عزیز بگین که شما اینجا مصروف کدام کارا میباشین و چقدر کارایتان پیشرفت کرده؟ از ما لالای قند سیستم گرما و سرمای مسجد روضه شریفه ما فعلا کارش میکنیم. تقریبا 75% پیشرفت کرده دیگه. در حساب فعال شدنش بخیر بگویم که در 6 روز لا هفته انشالله بخیر فعال میشه. خلاصه بله. از اینکه در روضه شریف به خاطر زیبایی و به خاطر مفیدی روضه شریف کار میکنی، از طرف بیننده ها ما یک تشکر خاص از شما میکنم. و قسمی که استاد ما دیدیم در زلزله گذشته یکمی روضه منارایش از این تکان خورد، تخریب شد. شما از کارتان برای ما بگوین که چقدر استاندارد می باشد از کار که انجام میتید؟ از کار خود ما اگر بگویم لالای قند دیگه در حساب گرما و سرما همه سیستم کاری ما که هست دیگه انشالله تخصصی است. در حساب ولدینگ کاری دیگه، در حساب کانال کشی از یا که است مکمل تخصصی است دیگه. در این زلزله شکر خدا در حساب در کار ما خو وقدر کدام مشکلی پیش نامده دیگه. ما کوشش میکنیم بعد استاندارد دیگه که هم ثواب اخروی شوه و ثواب دنیوی دیگه. انشالله کوشش خود میکنیم دیگه که کار ما بخیر پیش بره، بخیر فعال شوه. تشکر. و یک سوال اساسی دیگر، از اینکه در وطن خود مصرف کار هستی، هم برای وطن خود، برای بازسازی وطن، برای زیبایی وطن خود کار میکنی و هم در کشورهای خارج نمیری، احساستان چی میباشه؟ لالای قند در حساب کار و بار اگر بگوین شکر خدا کار و بار است.
یکی یک شخص اگر بخواهد در وطن خود کار کنه، زحمت بکشه، همو پولی که فرزند همو زحمتی که در کشورهای همسایه میکشه با این قدر تحقیر و دیگه گپشنوی زحمت میکنن، همون پول اگر واقعا همون زحمت در وطن خود بکشه، هم کاروبار است، هم وطن آباد میشه، هم در بازسازی وطن خوب است. شکر الحمدلله از امارات اسلامی هم ما واقعا راضی هستیم، خوش هستیم دیگه. خصوصا از شاروال صاحب، از والی صاحب مزار شریف ولایت بلخ که خیلی دمی حدود 2 سال 2.5 سالی که میشه که حکومت سر پای خود ایستاده است. واقعا خیلی در بازسازی کشور، در بازسازی هم خود شهر مزار شریف، در حساب کنترل امنیت از کلش واقعا ما راضی هستیم. خیلی میبینید همین سرک‌ها آباد شده، قیریزی شده دیگه. همین در حساب خود شاروالی شکر خدا همین گلدانا را پاکسازی کردن از افراد مضری که واقعا در شهر مضر بود دیگه برای مردم، باعث یک مریضی و چیز میشد، اموار از شهر گم کردن. ما خیلی واقعا راضی هستیم. بله، بسیار تشکر از احساس گرم و صمیمانه تان. تشکر. اگر بازم پیام داری، کمره ما در خدمت شما است. دیگه کدام پیام خاص ندارم لالای قند. پیام ما اینمی است برای خصوصا اول که بر جوانای ما که طرف تحصیل خود برن، طرف دانش و علم برن، دیگه پشت راه های غلط نروند، در فعلای بد آغشته نشوند، دیگه بیاین در وطن خود خدمت کنن، در وطن خود آباد کنن. شکر خدا بلاک سازی است، شکر دیگه کار فلزکاری است، دیگه از حساب این کارهای ما سیستم گرما و سرما، دیگه کارخانجات است خیلی فعال شده است، خصوصا در مزار شریف، در چندین ولایت ها مثل کابل، هرات، خوست. اینجا فعلا در خوست است یا پکتیاس فکر کنم یک شرکت نساجی رو اندازی میکنن به خاطر تیکه سازی. خیلی در واقع تشکری هم خواستم از تجارای وطن میکنم که همین شرکت ها را فعال میکنه، 4 مسلمان غریب کار میکنن، یک رزق و روزی حلال برای فامیل، برای خانواده خود میبرن. تشکر. قربان زنده باش. درنو او قدرمن لیدونکو د استاد مبارک خبرې چې وام اوریدلې، واقعا چې خوندورې خبرې وکړې د هیواد په تړاو باندې. نو د مونږ خپرونه لا هم دوام لري، زموږ سره اوسیږئ. این یک قدم بسیار نیک، یک قدم بسیار خوب و ارزنده و تمام عرصه پیشرفت و ترقی در شهر مزار شریف می باشد. همچنین همین شهروال مزار شریف ما خیلی راضی هستیم به خاطر در همین آبادی و مسائل و پیشرفت ترقی مزار شریف به نهایت کوشش میکنن. آمدیم سر مسئله روضه مبارک. روضه مبارک یک مکان آثار باستانی است و همچنین یک از اقدامات بسیار بزرگ ارزنده دین مبین اسلام می باشد، به خاطر خلیفه 4 اسلام می باشد و یکی از جای بسیار مهم شهر مزار شریف می باشد. هر کسی که اقدام خیر کرده و برای بازسازی زی کوشش و تلاش میکند، الله منان در شهر به نهایت نصیب کند. و این خیلی یک مسئله مفید به تمام شهروندان شهر مزار شریف می باشد، به خاطر از اینکه هر کی از هر ولایت و هر جایی که میاد اولین قدمی که میونه در داخل روضه مبارک است، به خاطر دیدار از حضرت علی می باشد و همچنین خیلی قدم مهم و ارزنده است. ما خیلی خوشحال هستیم از این مسئله. یک مکان مقدس است روضه شریف، مردم دیدن میکنن از روضه، بسیار یک جای خوب است، به خاطر تفریح مفریح گپا مردم از راههای دور برای زیارت بسیار خوب جای است اینجا که اگه بازسازی شه بسیار خوب میشه.
درنو قدرمنو لیدونکو دا وه زموږ نننۍ خپرونه چې د روضې مبارک د ځینو کارونو په بیا رغولو باندې وه. که چیرې غواړئ چې دې ته ورته خپرونې نورې هم ووینئ نو زموږ یوټیوب چینل درسره سبسکرایب کړئ او تر بلې خپرونې چې زه ثابت خان انځور د تاسو په درانه چوپړ کې حاضرېږم تاسو په لویه بښونکي خدای سپارم. د خدای په امان.